ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنىڭ داۋامى. بۈگۈن چىسلاق 2023-يىل 4-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ، ماۋزۇدىن بۇرۇن يەنە بىر ئابزاس، قىسقا خەۋەر بېرىۋېتىمىز، ۋەتەندىشىم، سىلەرگە. رۇسىيە ئۇلۇغ ئوكيان ئېسكادرونىنى ياپونىيەگە توغرىلاپ قويدىمۇ؟ مەخپىي ھۆججەتلەر رۇسىيە بىلەن جۇڭگونىڭ ئۈستەل ئاستىدىكى كېلىشىمىنى ئاشكارىلاپ قويدى ماۋزۇلۇق خەۋەر، يەنى ۋىدېئو فىلىم 4-ئاينىڭ 15-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى ئۈمىد ساداسى تېلېۋىزىيەسى. ئەنەندىكى يەنە بىر جىددىي خەۋەر، ئۇنتۇپتىمەن، ۋەزىيەتنىڭ بېشىدا سۆزلەيتتىم، بۈگۈنلەردىن، تۈنۈگۈنلەردىن ياپونىيەنىڭ ۋەزىرى فۇمىيو كىشىدا كوچىدا ياكى سورۇندا، مەيداندا خەلققە نۇتۇق سۆزلەۋاتقاندا، سايلام توغرىسىدا نۇتۇق سۆزلەۋاتقاندا پارتلاش يۈز بېرىپ، تاسلىماس قالدى بۇ ئادەمنىڭ ھاياتىنى سۇيىقەستكە ئۇچراتقىلى. بىراق ئۆزىنىڭ كېيىنكى بەرگەن مەلۇماتى ساپساق، يارىدارمۇ بولمىغان ياكى باشقا زەيىم زەخمەتمۇ يەتمىگەن، ساق قالدى. بۇ ياپونىيەدە ئۆتكەن يىل 7-ئاينىڭ 8-كۈنى شىنزو ئابې سابىق ۋەزىرنى ئېتىپ ئۆلتۈردى ياپونىيەدە. بۈگۈن ئەمدى ياپونىيەنىڭ ۋەزىرى فۇمىيو كىشىدا نۇتۇق سۆزلەۋاتقاندا پارتلاش ۋەقەسى يۈز بەردى. سىز بۇ ئىشلارنى مۇشۇ ۋەزىيەتكە بىرلەشتۈرۈپ چۈشەنسىڭىز بولىدۇ. ئۈمىد ساداسى 9-ئاينىڭ 15-كۈنى، يەنى دەيلى، رۇسىيە ئۇلۇغ ئوكيان ئېسكادرونىنى ياپونىيەگە توغرىلاپ قويدىمۇ؟ مەخپىي ھۆججەتلەر رۇسىيە بىلەن جۇڭگونىڭ ئۈستەل ئاستىدا كېلىشىمىنى ئاشكارىلاپ قويدى. ئەمدى رەسمىي ماۋزۇ، ۋەتەنداش. جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ رۇسىيەنى زىيارەت قىلىدۇ. بۇ زىيارەت نېمىدىن دېرەك بېرىدۇ؟ سىگنال ئېنىق ئەمەس. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 14-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى 4-ئاينىڭ 14-كۈنى مىنىستىر لى شاڭفۇنىڭ 4-ئاينىڭ 16-كۈنىگىچە رۇسىيەنى زىيارەت قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. 4-ئاينىڭ 16-كۈنىدىن باشلاپ رۇسىيەنى زىيارەت قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. لى شاڭفۇ ئۇزۇندىن بېرى ھەربىي ئەسلىھەلەر بىلەن ئارمىيەنى قوراللاندۇرۇش ئىشىغا مەسئۇل بولۇپ كەلگەن. ئۇنىڭ رۇسىيەنى زىيارەت قىلىشى رۇسىيەنى قورال-ياراغ بىلەن مەخپىي تەمىنلەش سۆھبىتى ئېلىپ بېرىشنى ئۆز ئىچىگە ئالامدۇ؟ مەخپىي سۆھبەت ئېلىپ بېرىشنى ئۆز ئىچىگە ئالامدۇ؟ تاشقىرى دۇنيا بۇنىڭغا دىققەت قىلماقتا، ۋەتەنداش. جۇڭگو مۇداپىئە مىنىستىرلىكى باياناتچىسى مۇنداق كۆرسەتتى. رۇسىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى سېرگېي شويگۇنىڭ تەكلىپىگە بىنائەن، جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ 4-ئاينىڭ 16-كۈنىدىن 19-كۈنىگىچە رۇسىيەدە رەسمىي زىيارەتتە بولىدۇ. لى شاڭفۇ كىم؟ 20-قۇرۇلتايدىن كېيىن ياكى كېيىن 3-ئايدىكى ئىچكى قۇرۇلتايدا سىياسىي كېڭەش، خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى دۆلەت مۇداپىئە مىنىستىرى بولۇپ تەيىنلەنگەن ئادەم. بۇ ئادەم ئېسىڭلاردا بار، ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى ئېمبارگو قىلغان ئادەم. دەل مۇشۇنداق قورال-ياراغ ئەسلىھەلىرىگە مۇناسىۋەتلىك ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى بۇ ئادەمنى ئېمبارگو قىلغان ئىدى. بۇ قېتىم بۇ ئادەمنى جۇڭگو كومپارتىيەسى جۇڭگو دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى قىلىپ تەيىنلىدى. بۇ كىشى ھازىر 16-كۈنى ئەتىدىن باشلاپ رۇسىيەنى زىيارەت قىلدى. بۇ دۆلەت مۇداپىئە مىنىستىرىنىڭ رۇسىيەگە بېرىشى قالتىس گەپ، بۇ بىر. ئىككىنچىسى، باشتا نېمە دېدۇق؟ ئۇنىڭ تىنچ ئوكيان، يەنى ئۇلۇغ ئوكيان ئېسكادرونى ياپونىيەنى نىشانغا ئالدى دېدۇق، ۋەتەنداش. شۇنداقمۇ؟ يەنى ياپونىيە نىشانغا ئالدى. ھازىر دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ موسكۋانى، رۇسىيەنى زىيارەت قىلىدۇ. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. ئۇكرائىنا ئارمىيەسى چەكلەنمىگەن ھەر قانداق ھەربىي قورال-ياراغنى ئىشلىتىپ، قىرىمىيەنى تارتىپ ئالىمىز، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 4-ئاينىڭ 14-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. ئۇكرائىنا بۇنىڭدىن بۇرۇن مۇنداق بىلدۈرگەن ئىدى: رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشىنى چەكلەپلا قالماستىن، 2014-يىلى قولىمىزدىن كەتكەن ئۇكرائىنا زېمىنىنىمۇ قايتۇرۇپ ئالىمىز. بۈگۈن ئۇكرائىنا ئارمىيىسى يۇقىرى قاتلىمى تېخىمۇ ئىلگىرىلەپ مۇنداق كۆرسەتتى: چەكلەنمىگەن ھەر قانداق ھەربىي قورال-ياراغنى ئىشلىتىپ، بۇ مەقسىتىمىزگە چوقۇم يېتىمىز. يەنى قىرىمىيەنى قايتۇرۇۋېلىشتىن ئىبارەت مەقسىتىمىزگە چوقۇم يېتىمىز، دېدى. رېيتېرس خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىنا ئارمىيىسى زور دەرىجىلىك قايتارما ھۇجۇمغا تەييارلىق قىلىۋاتقان بىر پەيتتە، دېمەك، باھار پەسىللىك ئۇرۇش، باھار پەسىللىك ھۇجۇم دېدۇققۇ. ھازىر ئۇكرائىنا ئارمىيەسى مۇشۇ ئاي، مۇشۇ كۈنلەردە ناھايىتى زور كۆلەملىك ھەربىي ھۇجۇم، يەنى قايتارما ھۇجۇمغا تەييارلىق قىلىۋاتقان مۇشۇنداق پەيتتە، قىرىمىيەنى ئازاد قىلىمىز، قىرىمىيەنى قايتۇرۇپ ئالىمىز دېگەن ئوتتۇرىغا چىقتى دېگەن گەپ. بىر پەيتتە ئۇكرائىنا دۆلەت بىخەتەرلىكى ۋە دۆلەت مۇداپىئە ئىشلىرى كومىتېتى كاتىپى دانىلوۋ، ئالېكسېي دانىلوۋ شۇ يەر ۋاقتى جۈمە كۈنى، يەنى تۈنۈگۈن مۇنداق كۆرسەتتى: قىرىمىيە ئۇكرائىنانىڭ تېررىتورىيەسىدۇر، ئۇكرائىنانىڭ زېمىنىدۇر. چەكلەنمىگەن ھەر قانداق ھەربىي قورال-ياراغنى ئىشلىتىپ، زېمىنىمىزنى، يەنى قىرىمىيەنى ئازاد قىلىمىز. دانىلوف مۇشۇ ئاينىڭ بېشىدا قىرىمىيەنى قايتۇرۇپ ئالغاندىن كېيىن ھۆكۈمەتنىڭ بىر قاتار تەدبىرلەرنى ئېلان قىلغان ئىدى. نېمە قىلىدىغانلىقى توغرىسىدا ھۆكۈمەتنىڭ بىر قاتار تەدبىرلىرىنى ئېلان قىلغان ئىدى. بۇ تەدبىرلەر قىرىمىيە كۆۋرۈكىنى سۆكۈپ تاشلاش ياكى پارتلىتىپ قىرىمىيە كۆۋرۈكىنى يوقىتىۋېتىش، رۇسىيە كۆچمەنلىرىنى قىرىمىيەدىن قوغلاپ چىقىرىش. دانىلوف نېمە دەيدۇ؟ دۆلەت بىخەتەرلىكى كومىتېتىنىڭ كاتىپى دانىلوف ئاخىرىدا شۇنداق دەيدۇكى، رۇسىيە كۆچمەنلىرىنى قىرىمىيەدىن قوغلاپ چىقىرىش، رۇسىيەگە ياردەملەشكەن ئۇكرائىنا جاسۇسلىرىنى ئەيىبلەش. قىرىمىيە مەسىلىسى بويىچە قىرىمىيەدە رۇسىيەگە ياردەملەشكەن ئۇكرائىنا جاسۇسلىرىنى ئەيىبلەش ۋە جازالاش.